کیچ ءِ دمگ تمپ داں مند روڈ پرشت ءُ پروشی آماچ ایں، چرشی سبب ءَ مہلوک جنجالانی آماچ ایں۔ دلگوش کنیں رپورٹ ءَ۔ ضلع کیچ ءِ تحصیل تمپ ءِ دمگ رودبن تا مند ءِ زبیدہ جلال دگ پرشت ءُ پروش ءِ آماچ ایں۔ پرشت ءُ پروشیں دگ ءِ سوب ءَ بازیں رہگوزی مردم ٹریفک ویلانی آماچ بنت ءُ بازینے ہمے ویلاں چہ بیران بنت۔ اے دگ ءَ 10 سال بیت کہ جوڑ کنگ بوتہ ءُ انوں اے تیوگیں دگ بازیں جاگہاں پرشتہ ءُ پدا دوبارہ جوڑ کنگ نہ بوتہ۔ دگ ءِ بابت ءَ تمپ ءِ جاہمنندے ءَ وش نیوز ءَ گوں گوشت۔ سال ایں اے روڈ ءَ مطلب چہ پل ایں ہما وڑا مطلب چہ کہ پیسرا بنائینتہ بوتہ، پدا رندا ہچ نہ بنائینتہ۔ ءُ سرکار گوں دزبندی کہ اے روڈ ءَ بہ بنائینی، پرچہ کہ اے روڈ ءَ ہزاروں جان، گاڑی، مردم درست ضائع بوتگ ہمے روڈ ءِ وجہ چہ۔ گوں چیف منسٹر ءَ، گوں ایدگہ منسٹراں، زبیدہ جلال ءَ دزبندی ایں کہ ہمے روڈ ءَ مارا بہ بنائینی، گوں پل ءَ تیار بکن، مارا بداں۔ گڈسرا دمگ ءِ مہلوک ءَ سرکار ءَ گوں لوٹ کت کہ مند تا رودبن ءِ دگ زوت شر کنگ بہ بیت، دانکہ ما اناگتیں ویل ءُ پریشانی ءَ چہ برک انت۔ وش نیوز، تمپ۔